استاد حاڪم تون پاڻ کي وڏو سگهڙ ٿو سمجهين. ها هائو. اڄ منهنجي ڳجهارت اچي ٿي جي ڀڃي وئين توکي سلام ڪندس. ها ها بابا ته تون ڳجهارت ڏي. اسين وڏا سگهڙ آهيون. هيئن ڀتر وانگر هڻي ڀور ڪري ٿو ڏئين. اچي ٿي ڳجهارت. هائو. سائين ڳجهارت چوي ٿي، عضبين گاهه ٻڌم تڏهن دل باهه جي ٿي. هاڻي ڳول ڳول خبر پئي. واه سائين واه. عضبي گاهه ٻڌم. عضبين گاهه ٻڌم تڏهن دل باهه جي ٿي. عضبي گاهه ٻڌم تڏهن دل باهه جي ٿي. باهه جي. باهه جي بٺي. بچي. باهه جي چمني. بچي. باهه جي ٽارچ. بچي. الله باهه جي کوري. بچي. باهه جي جهلڪ. بچي. باهه جي چڻنگ. بچي. باهه جي دونهين. بچي. الله واه سائين واه باهه جي. باهه جي سائين ڇا ٿي چئي باهه جي مٿي جهلڪ. بچي. باهه ننڍي وڏي باهه ڏٺم. بچي. باهه ۾. بچي. چئي ٿي عضبين گاهه ٻڌم تڏهن دل باهه جي ٿي. ها سائين دل باهه جي ٿي. باهه جي باهه جي چونئي ڪونه ٿي چئي. بچي. واه سائين واه باهه جي دکائي باهه جي. بچي. واه سائين واه باهه جي عضبي گاهه ٻڌم گاهه ٻڌم گاهه جي سائين برسين ڪونه ٿي چئي. بچي. ڪا نر مادي. بچي. گاهه جي مادي. بچي. ڪا ڇٻر ساوڙي. بچي. ڪا ڪٻهه گاهه جي. بچي. الله ڪا گاهه جي جهل گاهه جي. بچي سائين بچي. واه سائين واه گاهه جي. ڌڻڪ گاهه جي. بچي. ڪا جو گاهه جي. بچي. ڪا مڪئي جوئر ٻاجهري گاهه جي. بچي. واه سائين واه گاهه جي. گاهه جي ول ويڙهي گاهه جي. بچي. گاهه جي. گاهه جي ڀري گاهه جي. بچي. ڪا مٺ. واه. ڪا سير ڪا ڪلو اڌ مڻ ڪا ٻمڻي گاهه جي. بچي. واه. ڀري گاهه جي. بچي. واه. الله واه سائين واه گاهه جي. گڏ گاهه جي. واه واه بچي. واه سائين واه گاهه جي. ورائي ڏي ورائي ڏي. سائين ڳجهارت چئي ٿي، عضبين گاهه ٻڌم، تڏهن دل باهه جي ٿي. واه سائين واه، عضبي گاهه ٻڌم، گاهه جي. عضبي گاهه جي ٻڌم. عضبين گاهه ٻڌم. عضبي گاهه ٻڌم. عضبين گاهه ٻڌم، تڏهن دل باهه جي ٿي. واه سائين واه، گاهه ڇٽ گاهه جي. بچي. ڪا ڪانبي گاهه جي. بچي. الله، ڪا لبائي گاهه جي. بچي. لوڻائي گاهه جي. بچي. ڪا ٻاري ٻنو. دڙي گاهه جي دڙي گاهه جي. بچي سائين بچي واه واه بچي واه واه سائين واه گاهه جي ٻڌم گاهه جي ڪٻهه به ڪانه ٿي چئي. نه ٿي چئي. ڪا ساوڙي گاهه جي. بچي. الله ڪا سائون گاهه جي. بچي. ڪا مد گاهه جي. بچي. ڪا اڳاٽي پاڇاٽي گاهه جي. بچي. واه سائين واه گاهه جي ڪا ناڙو گاهه جي. واه جو واه ڙي اوستا حڪم واه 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 تاڙي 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 سڄي ڪر بابا سڄي ڪر. سائين ڳجهارت چوي ٿي عضبين گاهه ٻڌم. تڏهن دل باهه جي ٿي، سر سهڻي ميار. عضبي گاهه ٻڌم، تڏهن دل باهه جي ٿي، سي عضبي جا ڪن، گاهه ناڙو، باهه جي چري. چئي ٿي ڪني نڙ ٻڌم، تڏهن دل چري ٿي ميهار جي لئي. اها ٿي ڳجهارت. گاهه جو ناڙو، گاهه جو ناڙو، باهه جي چري، عضبي جا ڪن، عضبي جا ڪن، من ڪني ٻڌم ناڙ. ڪني نڙ ٻڌم، تڏهن دل چري ٿي. تڏهن دل، واه سائين واه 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 واه. جيئن ته پيارا دوستو هي ڳجهارت ڏني ممتاز مولائي شهر سڪرنڊ واري ۽ ڳجهارت جو حل ۽ ڀڃڻي گاهه ناڙي مان فقير حاڪم علي ڀتر وانگر هڻي ڀور ڪري ڇڏيو. جيئن ته پيارا دوستو هي ڳجهارت گهڙي کير واري ڳجهارت آ تمام سهڻي سٺي سوچ رکندڙ ماڻهن جي لاء هي ڳجهارت آ جيڪي پڙهن سي پروڙين جيڪي سمجهندا اهي اسان کي هن وڊيو ۾ لائيڪ اڳتي ڪمينٽ ۽ شيئر ۽ داد پنهنجو ڏيندا. جن پيارا دوستو هن وڊيو کي وڌ کان وڌ شيئر ڪجو هيٺان کان وٺي مٿي ڪجو. سنڌ سلامت ساٿ سلامت.